نیشنل ڈیموکریٹک موومنٹ مرکزی چیئرمین محسن داور فورسز وتی تحویل ازرتا اور کوئٹہ اچا اسلام آباد روانک بتگا گستگی شپا فورسز مرکزی سیکریٹری جنرل مزمل شاہ لوک انگر کتا گنشو نردا محسن داور چمندر نے حوال بوگے واسطہ کوئٹہ ساڑی بتا عوامی نیشنل پارٹی رہچون بشرا گوہرا ہم وتی ایکس اکاؤنٹ سرا محسن داور حوالے چا پوسٹ اپلوڈ کتگا نیشنل ڈیموکریٹک موومنٹ مرکزی چیئرمین محسن داور فورسز وتی تحویل ازرتا اور کوئٹہ اچا اسلام آباد روانک بتگا گستگی شپا فورسز مرکزی سیکریٹری جنرل مزمل شاہ لوک انگر کتا گنشو نردا محسن داور چمندر نے حوال بوگے واسطہ کوئٹہ ساڑی بتا عوامی نیشنل پارٹی رہچون بشرا گوہرا ہم وتی ایکس اکاؤنٹ سرا محسن داور حوالے چا پوسٹ اپلوڈ کتگا